آئی جاؤ، اساں چیک کرانے جی کوٹھیاں والا علاقہ رجویا ڈڈیال آزاد کشمیر۔ کیا سسٹم ہے؟ مکان سادے، کوٹھیاں کیا؟ کوٹھیاں، سب کوٹھیاں تک ہونے جی۔ ہاں۔ کوئی سادہ مکان کونی ہے؟ ہاں، سادہ مکان سے نہیں لبنا۔ بیک سائیڈ تساں تکو اساں کی ہر طرف کوٹھیاں ہی کوٹھیاں نظر آئی رہیاں سن۔ جدھر تساں نظر پھیرسو تساں کی کوٹھی نہ کوٹھی نظر آسی، کوئی سادہ مکان اسی نظر نہ آ رہی۔ اتھے لوکاں نا کیا کوئی شغل میلہ ہے؟ شغل میلہ یا داند، ککڑ، گھوڑے۔ تے ساڑے پاپے ہوراں نی دکان ہے، مٹھائیاں، مرسے، جلیبی، پکوڑے، جے جے کچھ تساں چاہیے نا، تساں کی اتھوں لبسی ہے جی۔ عرس مبارک اس دربار نا ہوئی چکیا، ذرا اساں لیٹ ہوئی گئے ہاں، نہیں تاں اساں وی چاول اس دربار نے کھاواں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ ایک اور نیا علاقہ گھنی تے حاضر ہویا جی۔ اج علاقہ کوٹھیاں والا، تے اے رٹے والا علاقہ نہیں، کوٹھیاں والا، ذرا پہلے مشہور سی ہے، او ہن پرانا ہوئی گیا، ایک اور نیا اساں علاقہ گھنی تے آئے ہاں۔ تے اے علاقہ جیڑا ہے، او ڈڈیال ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے۔ اسی تساں ہر طرف ہریالی ہریالی نظر آسی ہے۔ اس نے سینٹر جیڑیاں کوٹھیاں ہیں، جس تساں تکسو ہیں، تاں تساں آخسو ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت علاقہ ہے جی۔ اج جو اساں علاقہ چیک کراساں، تساں جیسے کہ پہلے بتایا کہ کوٹھیاں والا علاقہ ہے، اسی ساریاں کوٹھیاں، کوئی تساں سادہ مکان نظر نہیں اچھن گیا۔ اگر ایسی ہے نا، تو او پرانے دور نی کوئی کوٹھی ہوسی۔ تو باقی آئی جاؤ، اساں چیک کرانے جی کوٹھیاں والا علاقہ رجویا ڈڈیال آزاد کشمیر۔ جی ماڑے دوستو، تساں رجویا نی ویڈیو چیک کری، یقیناً تساں انجوائے کری رہے سو۔ جیسا کہ تساں پہلو بتایا سی کہ اسی اگر تساں کوٹھیاں والا علاقہ آخو تاں غلط نہ ہوسی ہے۔ تساں پہلو بتایا سی کہ رٹا جیڑا کوٹھیاں نے لحاظ نال مشہور سی، تاں ہن جیڑا رجویا نا علاقہ جیڑا ہے، او کوٹھیاں نے لحاظ نال مشہور ہے۔ ذرا اساں تکیا ہوگا سی، اس وجہ سے بان سا۔ بیک سائیڈ تساں تکو اساں کی ہر طرف کوٹھیاں ہی کوٹھیاں نظر آئی رہیاں سن۔ جدھر تساں نظر پھیرسو تساں کی کوٹھی نہ کوٹھی نظر آسی، کوئی سادہ مکان اسی نظر نہ آ رہی سی۔ اور باقی ہریالی نے اندر کوٹھیاں تساں چیک کرو، ماشاءاللہ بہت ہی اس نا خوبصورت ویو ہے۔ اگر اس جگہ کی تساں ویو پوائنٹ آخو رجویا نا تاں غلط نہ ہوسی ہے۔ اس جگہ سے تساں کی چوں طرفاں ہر طرف علاقہ نظر آسی ہے جی۔ رجویا تاں پورا نظر اچھنا ہے، تے باقی اس نے ارد گرد ہور جیڑے علاقے نے، او تساں کی نظر اچھنے، تے باقی تساں کی جلنے آں جے جا رجویا علاقہ کوئی رہی گیا، او تساں کی چیک کرانا۔ جی ماڑے دوستو، تساں رجویا نا وزٹ چیک کری، یقیناً تساں انجوائے کری ہوسو۔ تے اس ویلے اساں رجویا نے مقام پر موجود ہاں، تے اتھے اساں کی پاپا ہور وی لبھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تساں؟ محمد لطیف۔ اتھے نے ہی مقامی ہو؟ جی نہیں، اساں سرسے تو اگے ناون گراں، اتھے رہنے آں۔ ٹھیک ہے۔ اتھے راجے گلبار ہوراں مکان وچ رہنے آں۔ تے کتنا عرصہ ہوئی گیا تساں کی اتھے؟ 6، 7 سال ہوئی گئے۔ تے تساں رجویا کی کیسا پایا ہے؟ انتہائی اچھا، بہت اچھے لوگ۔ لوگ کیسے ہیں اتھے؟ بہت چنگے لوگ، بہت چنگے لوگ ہیں جی۔ سب جتھے بھی تک سب لوگ باہر نے فیملیاں تے رہنے، ٹھیک۔ پناہ دتی نے، لوکاں نے ٹھیک سپورٹ کرنے۔ اتھے کئی زیادہ برادریاں لوک رہی رہے؟ راجپوت برادری زیادہ ہے، اکثریت ہے۔ صحیح، تے کتنیاں کی ڈھوکاں آئیاں اتھے؟ ڈھوکاں چار پانچ ڈھوکاں بنی جانیاں، جس طرح ہن سیر آئی گیا، اپر ترے ٹھول آئی گیا، اس طرح اے بارہ محلہ آئی گیا، اس طرح چار پانچ ڈھوکاں آئیاں۔ صحیح، تے تساں کیڑے محلے رہنے ہو؟ اساں پراپر رجوے چ ہاں۔ ٹھیک۔ رجوے چ ہاں۔ تے کتنے گھر اتھے؟ اے ٹوٹل اتھے گھر ہوسی تقریباً 150 تے وی اوپر ہونا چاہیے نا۔ تگڑا پانی بناوا، ڈرین تگڑا بناوا۔ ذرا آبادی پھر وی ہوسی ہے 400، 500۔ ہاں، اتنی ہونی چاہیے۔ تے باقی اتھا کیا سسٹم ہے؟ مکان سادے، کوٹھیاں، کیا؟ کوٹھیاں، سب کوٹھیاں تک ہونا جی۔ ہاں۔ کوئی سادہ مکان کونی ہے؟ ہاں، سادہ مکان سے نہیں لبنا۔ ہاں۔ تے اے کوٹھیاں زیادہ کھلیاں ہوئیاں یا بند ہی ہیں؟ ہاں، نہ، میں تے بھائی نے فیملیاں وی باہروں رہنیاں تے بعض اپنے لوک وی، ایک آدھ بندہ گھر ہونا انہاں نا۔ ہاں۔ زیادہ باہر نے فیملیاں رہی ہیں؟ جی، جی، بالکل، ہاں۔ باقی اے رجویا گراں کوئی پتہ ہویا کتنا کوئی پرانا علاقہ ہوسی ہے؟ اے پھر او ویسے انداز نال اساں دس سکنے آں، اساں تاں دسنے آں 100 سال تو وی زیادہ پرانا ہوسی۔ تے مزید کوئی اتھے نا کوئی پرانا بندہ لبھے تے پھر معلومات لبھی۔ ٹھیک ہے۔ باقی اتھے نی کوئی مشہور جگہ پتہ ہوئے یا کوئی چیز پتہ ہوئے؟ مشہور کوئی شخصیت؟ مشہور شخصیت دربار ہی۔ جی۔ چمبا دربار سب سے بڑی مشہور چیز ہے۔ چمبا دربار۔ جی، جی، ہاں۔ اتھے کوئی عمل وغیرہ ہویا، کیا کوئی سسٹم؟ جنہیں کوئی بھی مراد کرنی اچھو تے انشاءاللہ پوری ہونی بزرگاں نی دعائی نال۔ صحیح۔ جی ہاں۔ تے باقی تساں کوئی رجویا نال پہلے کوئی تعلق ہے یا کوئی انہاں 6 سالاں، انہاں 6 سالاں؟ انشاءاللہ پہلے وی اساں اچھنے جانے رہے ہاں، کچھ لوکاں نال ساڑے پہلے دعا سلام سے، ساڑے بندے گراں نے علاقے نے لوک ادھر پھیریاں کرنے سے، اج وی کرنے۔ جی۔ تے اتھا بڑے عرصہ گزاری تے گئے، سمجھی گئے ہونا۔ تے اج او لوک ہن بزرگ ہوئی گئے، عمراں ہوئی گئیاں، لیکن یاد کرنے نے لوکاں کی، اے بندے وی یاد کرنے نے۔ ٹھیک۔ باقی اتھے لوکاں نا کیا کوئی شغل میلہ ہے؟ شغل میلہ یا داند، ککڑ، گھوڑے۔ ہاں۔ صحیح۔ مطلب دیسی ماحول ہے، فل دیسی ماحول۔ بہت زبردست۔ تے اتھا کوئی پہاڑی علاقہ ہے زیادہ یا میدانی کوئی علاقہ ہے؟ یہ سب میدانی علاقہ ہے جی۔ ہاں، پہاڑی دور ہی تھوڑی پچھے ہے۔ ٹھیک۔ زیادہ کوئی جنگل ہی اساں ادھر نظر آئی ہے۔ جنگل بوٹے پھر ذرا درخت نے لوکاں بچائے ہونے۔ اتھا زیادہ مشہور بوٹا نظر آئی ہے دھمن۔ ہاں، جی، جی، بالکل، ہاں۔ ذرا دھمن ہوئی گیا، پلا ہوئی گئی۔ اس طرح نے بکریاں شوق نال لوک رکھنے، ہر گھر وچ دو چار بکریاں ہوسن۔ ظاہر ہے تے بکریاں نی خوراک ہے۔ جی، جی، بالکل، ہاں۔ تے باقی بکریاں اور داند، یہ شوق ہے انہاں بندیاں نے زیادہ۔ ذرا دیسی ماحول اتھا فل پئی ہے۔ دیسی ماحول جی، بہت بڑا زبردست ماحول ہے اتھا۔ اتھے رجویا نے مقام پر موجود ہاں، تساں نظر آئی رہی ہوسی ہے جی دربار، تساں کی اس طرح وزٹ چیک کراساں، اتھے تساں کی نظر آئی رہی ہے جی۔ اے ماشاءاللہ دکان، اتھے ساڑے پاپے ہوراں نی دکان ہے، مٹھائیاں، مرسے، جلیبی، پکوڑے، جے جے کچھ تساں چاہیے نا، تساں کی اتھوں لبسی ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ جی۔ کیا ناں ہے تساں نا؟ محمد اصغر جی۔ تے اتھے نے مقامی ہو؟ نہیں جی، ضلع قصور تے رہنے۔ ضلع قصور سوں؟ پنجاب۔ ٹھیک، کتنا عرصہ ہوئی گیا تساں کی اتھے؟ تقریباً 3 سال۔ 3 سال۔ اتھے پکی دکان ہے تساں نی؟ پکی دکان ہے۔ تے کیا صورت حال ہونی ہے اتھے نی؟ ٹھیک ہے جی، اللہ دا کرم ہے، اور جمعرات کی ہے ماشاءاللہ لنگر ہوندا ہے اور کافی لوگ جمع ہوندے نے ماشاءاللہ۔ ٹھیک۔ اور بھنڈارا کردے نے۔ اور اس علاوہ اگے پچھے بھی تہوار دے مطابق جیہڑے نا لوگ نیاز وغیرہ دیندے نے۔ تے باقی اتھے عرس وغیرہ بھی ہونا ہے؟ ہاں جی، عرس ہوندا ہے 6ویں 23 تاریخ۔ 6ویں نی؟ 23 تاریخ نوں۔ ذرا ہن ہوئی گیا، ہن ستواں مہینہ لگا، پرانا ہوئی گیا۔ جی ہاں، ہوئی گیا۔ تے باقی تساں نی دکان پر کہڑیاں کہڑیاں چیزاں ملی جانیاں؟ اے تکو نا جی، بنی سائیڈ تے۔ تساں وی نال دسی رہو، عوام کی پتہ لگی جا کہ شکر پارا، سوہی مٹھائی ہے، ٹھیک۔ جلیبی ہے، مرسا ہے، اور دیسی کھجور ہے، نگدی ہے، صحیح۔ لاہوری پوڑا ہے، نمک پارا ہے۔ تے اتھا رجویا نے اندر صرف ایہا شاپ ہے؟ ایہدے اندر یہی ہے جی۔ تے تساں ڈگار ہے۔ ٹھیک، ڈگار جانا پینا۔ تے باقی جس کسے رجویا نا گھننا تو اتھوں گھننا ہے۔ ہاں جی، اتھوں گھننا ہے۔ تے باقی باہروں کوئی اچھنا سپیشل تساں اتھا دکان پر کوئی چیزاں گھننے آستے؟ مال بھیجنے اسی انگلینڈ بھی، امرسے، لاہوری پوڑا اور دیسی کھجور، ٹھیک۔ پارا، اے جیہڑا تھا انگلینڈ بھی بھیجنے۔ تے تساں اس شاپ نی کیہڑی چیز مشہور ہے؟ تقریباً آپ ٹیسٹ کر کے ویکھ لو جی، میں تے ذرا کوئی سپیشل لوگ کھنے ہوسن، کیا زیادہ کھنے؟ زیادہ جلیبی کھڑدے نے۔ جلیبی۔ امرسا کھڑدے نے۔ ٹھیک۔ مٹھائی۔ اے ناظرین، تساں تکو جی جلیبی نا تازی تازی کڈی ہے، باقی اساں کی نظر آئی رہے ہوسن پکوڑے۔ تے اے مرسے جیہڑے پاپا ہور آخنے ساڑے انگلینڈ جانے لوگ اتھوں کھنے۔ اس تو بعد اساں کی نظر آئی رہے ہوسن مٹر۔ تے اے مٹر وی اتھا بننے، باقی اے کوئی پتہ نہیں دیسی مٹھائی ہے، او ہوئی گیا، اے نگدی ہوئی گئی ہے، اور اے شکر پارے۔ اے پاپا ہور آخنے ساڑے سپیشل لوگ اتھوں کھنے، تے اور اگے انگلینڈ وغیرہ وی کھنے۔ ظاہر ہے رجویا نے اندر ایہہ اک واحد دکان ہے، تے سارا کچھ بکنا اتھا، گراں شراں اچھنے۔ ظاہر ہے عرس نے دناں وچ جیہڑا ہے نا، اے کافی اتھا ماحول ہونا ہے۔ تے اے ہن عرس مبارک اس دربار نا ہوئی چکیا۔ ظاہر ہے اساں لیٹ ہوئی گئے آں، نہیں تاں اساں وی چاول اس دربار نے کھاواں۔ جی ماڑے دوستو، اساں مٹھائیاں تے سموسیاں تے جلیبی نی دکان تکی، اتھے ساڑے نال پاپے موجود ہے جی، سپیشل سہنسے سوں آئے اتھے ڈڈیال نا وزٹ کرنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ جی عابد حسین۔ تساں نا؟ ماڑا ناں حبیب آ جی۔ سہنسے سوں ہے؟ جی، سہنسے توں۔ کدھر گئے سو؟ اساں جی ڈڈیال گئے سی، کوئی کم سا۔ ٹھیک ہے۔ اساں گئے سی تے مڑی واپس جائی رہے ہاں۔ کیڑا لائے سو؟ اساں تقریباً کوئی 3 نے ٹائم نال آئے سی۔ بڑے جلدی جلے ہو، 2 گھنٹے میں مڑی واپس تے۔ بس جی، کم اپنا پورا ہوئی گیا، مڑی جائی رہے ہاں واپس۔ تے ہن کدھر کھلتے ہو سو؟ بس جی، اے جلیبی تکی سی، میں چلو گرم گرم گھناں تے کھائی۔ کتھے ہے جلیبی؟ جلیبی آدھی۔ جلیبی آدھی جی جناب، جلیبی تکی۔ کھائی تے دسو جی، چیک کری بہو۔ جی ہاں۔ پہلی واری کھان گئے ہو یا اتھے پہلے وی گھننے رہے ہو؟ پہلے وی اساں گھننے رہے ہاں۔ تے اچھی ہے، ٹیسٹی ہے، اس وجہ دی گل تے سی۔ تساں ڈڈیال سوں نہیں گھندی ہے، سپیشل اتھے آئے ہو؟ ہاں، اتھوں۔ جی، جی۔ کیا بانے ہو جلیبی نے بارے؟ زبردست، ماشاءاللہ، نائس سی۔ گرم ہے؟ جی، جی۔ فریش ہے؟ جی۔ اچھی لگی؟ ٹھیک۔ میٹھا زیادہ نہیں؟ نہیں، نہیں، زبردست ہی۔ جلیبی برابر زیادہ میٹھی ہے سی یار۔ تے ٹھیک ہے، ہن تساں جلو، ذرا تساں نہیرا پینا پیا، پھر انشاءاللہ۔ انشاءاللہ۔ اللہ حافظ۔ جی ماڑے دوستو، تساں رجوع نا علاقہ چیک کیتا، یقیناً تساں فوٹیج انجوائے کیتی ہوسی۔ اے جیہڑا علاقہ سی، اسی تساں کوٹھیاں والا علاقہ آخو تے غلط نہ ہوسی، جدھر جدھر تساں تکیاں آئیاں، تساں نظر ہی کوٹھیاں آئیاں، باقی ہور کوئی چیز نظر آئی کونی۔ تے اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او دربار اپر موجود ہاں جی۔ اے اتھے رجوع نی کافی مشہور دربار ہے اور پرانی دربار ہے۔ دربار آخنے چمبے والی دربار ہے۔ تساں اس نا وزٹ چیک کریے تے تساں کی اس نے حاطے چ کچھ قبراں وی نظر آئی رہیاں ہوسن۔ باقی تساں کی اندر جلاں تے تساں کی سامنے ترے قبر مبارک نظر آئی رہیاں ہوسن۔ تے اے نہیں پتہ ہے کہ کس نیاں قبراں ہیاں۔ ذرا اس پر کوئی پڑی شڑی تے کون لگی ہے۔ باقی تساں دربار چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت دربار ہے۔ اس پر جیہڑا کم ہویا ماشاءاللہ بہت ہی خوبصورت ہویا۔ باقی تساں کی اس نے نال ہور وی قبراں نظر آئی رہیاں ہوسن۔ تے اساں دعا کرنے کہ اس قبرستان جتنے مدفون ہیں، اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرمائے اور انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ اس نال اساں کی اجازت کہ تساں نی خدمت اس طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے ہاں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔